السلام عليڪم. وعليڪم السلام بابا خوش خيريت ويھ بابا ويھ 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 ويھ. الله بچل سائين مان پير سوريندو پيو آهيس ته الله ڪري شل اڪيلو ويٺو هجي. عرس خير ته آهي؟ ها ها بابا سائين سڀ خير آهي. مون کي توهان سان ڪجهه اڪيلائي ۾ ڳالهائڻو هيو. چئو سڄڻ. بابا سائين مان اوهان ۾ اميد رکي آيو آهيان. مون مٿان قرب ڪجو. عرس اڳ ۾ ئي پڪو ٿو ڪرين، ڳالهه ته ٻڌاء. سائين سال کان منهنجو جهڳو ويران پيو آهي، مون کي وڏو پٽ پرڻائي ڏيو. بابا سائين آهي اسان کي الله جو نالو، نه ڪو عيوض ٿئي نه ڪو ٽڪو ٽڪر. عرس، بابا ائين ته ڳوٺ جو ڪو به گهر مون کان ڳجهو ناهي، سڌو ٻڌاء. بابا اها اشارن واري ٻولي مون کي ڪجهه گهٽ سمجهه ۾ ايندي ٿي، منجهائي وڌو ٿي. سائين، ڀورل جي گهر ۾ جوان نياڻي ويٺي آهي. پوري سڌ اٿم ته ڪنهن ڀاء برادريء سڱ ڪونه ڇڪرايو اٿس. ها عرس، اها ته مون کي به خبر آهي ته ڀورل کي هن مهل تائين ڪنهن به راڄ واري مائٽيء لاء ڪونه چيو آهي. پر بابا، ڌڻ ته ڌڻيء جو آهي نه، پرائي دل پرديس آ. بچل سائين، مون کي پڪ آهي ته ڀورل اوهان کان ڪنڌ ڪونه ڪڍرائيندو. اها ڳالهه نه ڪر عرس، بابا ايمان مهبان آ. ڀلي ڀورل منهنجي ڪيتري به عزت ڪندو هجي، پر جي انڪار ڪيائين ته مان ڇا ڪندومانس؟ پوء توهان تي سائين ڪائي به ميار ڪونهي. سڱ ته سڪ جا ڪبا آهن. پوء به اوهان ڀورل سان ڳالهائي ته ڏسو. جي جي ڪري ڳالهائيندومانس، ننهن چوٽيء جو زور لڳائيندم، من تنهنجو جهڳو آباد ٿئي. پوء ڀورل جيڪو به جواب ڏنو، توکي ٻڌائيندس. بس بابا، مالڪ آهين. اٿئي اسان جو هيڻو حال. هانء نه هار، ويٺا ناهيون. رب پاڪ پٽ ڏنا ٿي، نوهر به ڏيندي. ادا بچل ڪيڏانهن ويو آهي؟ بابو بچل گهر ڏي ويو آهي. ادا محرم اسين هاڻي توهان کان اجازت وٺنداسين. توهان جي تڏي تي آياسين، توهان ڏاڍيون هاڻي اسان کي عزتون ڏنيون. هاڻي وڃي ڪو مال ۽ ڍور ڍڳي جو واپار ڪيون. ٻيلي ڳالهه ته ٻڌو، توهان پاريچا مڙس، توهان پڪي تي اچي ڍور ڍڳي جو واپار ٿا ڪيو. ادا ڪچي ۾ مال ته هتان کان سستو ٿو ملي پر خبر ناهي ڌڻڪو آ يا چوراڻو آ. ها ڀائو صحيح ٿا چئو. جيڪو مال پڪي تان چوري ٿو ٿئي، ان جو پير سدائين وڃي ڪچي ۾ ٿو گم ٿئي. برابر ادا، ڀلي ٻه رپيا گهٽ بچن، پر ڏچي وارو ڪم پاڻ ڪيون ئي ڪانه. هاڻي اسان کي ڏي اجازت، اسان هلنداسين. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.